بسم الله الرحمن الرحيم، اللهم صل على محمد وعلى ال محمد. شلونكم حبايبي؟ ان شاء الله تكونون بخير وسلامة وصحة وعافية. اليوم راح انزل لكم فيديو جديد عن مشتريات، راح انزل لكم فيديو جديد عن مشتريات، وان شاء الله تعجبكم، ان شاء الله تعجبكم. اول مشترياتي بردات، هاي البردات، هاي البردات هذا شكلها مثل ما موضح بالصورة. سعرها 35. هاي اثنين مو وحدة، زوج. الطول 3.25 والعرض مترتين إلا شوية، يعني تقريبا مترتين إلا ربع. هاي هنا مفتوحة فاتحينها. هاي تختلف عن هاي اللي بالجنطة، بيها اختلاف. هذا وجهها، هذا يكون الوجه، هذا العرض، هذا عرضها، هذا عرضها، وهذا الوجه. هي لونها وردي مو لونها بنفسجي، بس بالموبايل طالعة لونها بنفسجي، بس هي لونها وردي. هذا شكلها، هاي طولها 3.25 الطول. هذا الزوج، هاي البردات زوج ب35، بس حسب لي ب33. هاي طبعا هذا قماشة يلمع ومشجر. وهاي البردة الثانية، هاي هم الزوج الاثنين ب20. هذا شكلها، لونها يعني جوزي، يعني جوزي لونها ذهبي، جوزي ذهبي. هي بيها سيم، سيم يلمع، يعني هذا شكلها. هذا هم طولها 3 أمتار وعرضها مترتين إلا ربع. هذا شكلها. الزوج ب20,000. إن شاء الله من أشكلهن أحطهن على الشبابيك، راح أراوي لكم إياهن، أراويهن إذا حطيتهن وشكلتهن. هذا الشكل الثالث، هذا مثل ما تشوفونه، هذا يسمونه أبو التاج. بشكل هاي البردة يسمونه أبو التاج. هذا وجهه، هذا الوجه، هذا إن شاء الله واضح. هذا الزوج ب32، العفو، ب33. هذا طولها 3 أمتار الطول، والعرض مترتين إلا شوية، إلا ربع، مترتين إلا ربع. هذا لونها يعني للذهبي، يعني شكله للون الذهبي. هذا الشكل، هذا الشكل. هسه انتهينا من البردات، وراح اراوي لكم هاي الصوبة. هاي الصوبة اشتريتها، تدرون احنا هسه بفصل الشتاء، هاي الصوبة. على شكل الصابة. تشوفونها طبعا هي اربع اتجاهات الشمعة، ومن هنا هم شمعات اثنين. هاي الصفحة الفوق، هاي يدتها، هاي اليدة. هاي يدتها. طبعا هاي بيها شروخ. هاي ب15,000، سعرها 15. مثل ما تشوفون متابعيني، بعد ما كويتين علقتين وصارن بهالشكل هذا، وطوني رايكم باللون وشكلهن. وهاي الصفحة الثانية هم كويتها، كلهن كويتين. ذني أربعة ذني، ثلاثة بهاي الصفحة بالشباك الكبير، ووحدة هنا بالشباك هذا الصغير بهاي الصفحة. ذني الزوج الاثنين ب35، الزوج الاثنين. هن ذني أربع بردات. إن شاء الله تعجبكم، إن شاء الله يعجبكم اللون والشكل، وطوني رايكم بشكلهن وبلونهن. طبعا ذني الرفوف بالمشتريات عرضتهن، سعرهن 2000، وبعدني ما حطيت لهن تحفيات. ان شاء الله احط لهن تحفيات وتشوفون ان شاء الله اصورهن لكم، وطوني رايكم بالبردات وبشكل الرفوف، وان شاء الله تعجبكم. ما تشوفون ذني البردات للصالة خليتين، هذني هم 4، الزوج الاثنين ب30. السعر يختلف عن البردات اللي بالغرفة. ذني الزوج الاثنين ب30. ذني البردات بالغرفة حطيتين بغرفة بنتي. ذني زوج اثنين، الزوج ب30. وطبعا مو هذا لونهن هيك بنفسجي، لونهن وردي، بس ما ادري ليش هيك طالعات هيك لونهن، بس هن لونهن وردي وكلش حلو لونهن، احلى من هذا اللون هسه اللي طالع بالكاميرا، على الكاميرا. طبعا ذني مشجرات، بس يعني مشجرات يعني منهن بيهن. هذا لونهن يعني ما جاي يجي لونهن الاصلي، جاي يتغير اللون، وبيهن لمعة، بيهن شي يعني من اللمعة. وهذا شوف شلون مشجر، القماش منه بيه مشجر. حبايبي البردات مثل ما شفتوها والمشتريات، وإن شاء الله تعجبكم، ولا تنسونا باللايك والاشتراك، ومع ألف سلامة.